ਨਿਸਾਨਾ ਮੈਂ ਆਪਣੀਆਂ ਔਰਤਾਂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਣਾ, ਤੁਸੀਂ ਆਪਣੀਆਂ ਔਰਤਾਂ ਲੈ ਕੇ ਆ ਜਾ। ਸੁਣੀਆਂ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਇਤਰਾਜ਼ ਹੈ ਮੇਰੇ ਮਸਲਕ ਤੋਂ ਲਮਾ ਬੈਠੇ ਨੇ, ਮੈਂ ਜੋੜਿਆਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਕੇ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਬੜਾ ਵੱਡਾ ਇਤਰਾਜ਼ ਆਲੇ ਸੁਨਤ ਤੇ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੀ ਆਪ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਮਾਨਤੇ ਹੋ, ਹਾਲਾਂਕਿ ਨਬੀ ਪਾਕ ਕੀ ਇੱਕ ਬੇਟੀ ਹੈ ਜਿਸ ਕਾ ਨਾਮ ਸੈਦ ਅਜ਼ਾਰਾ ਪਾਕ ਹੈ। ਅਗਰ ਨਬੀ ਕੀ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਹੋਤੀ ਤੋ ਮੁਬਾਹਲੇ ਵਾਲੇ ਦਿਨ ਨਬੀ ਕੇ ਸਾਥ ਜਾਤੀ, ਤੋ ਜੋ ਮੁਬਾਹਲੇ ਵਾਲੇ ਦਿਨ ਨਬੀ ਕੇ ਸਾਥ ਗਈ ਹੈ ਵਹੀ ਨਬੀ ਕੀ ਬੇਟੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਬੇਟੀਆਂ ਵਾਲਾ ਮਸਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਹੱਲ ਕਰ ਛੱਡਿਆ, ਇਹਦੇ ਤੇ ਬਹਿਸ ਕਰਨ ਦੀ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। اللہ فرمایا ایو ہن پیو کل ازواج کا وا بنات وا بنات بنت واحد بنات جمع جمع دا طلاق گھٹ تو گھٹ تین تے زیادہ دی کوئی حد نہیں۔ لفظ بنات اس گل تے دال ہے کہ نبی پاک دی ایک بیٹی نہیں سی بلکہ ایک تو زیادہ سن۔ ਅੱਛਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਬੰਦਾ ਕਹਿ ਸਕਦਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਮਾਤਰ ਧੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਹਕੀਕੀ ਧੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੀ ਨਹੀਂ। ਤੋ ਇਹ ਵੀ ਮਸਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਹੱਲ ਕਰ ਛੱਡਿਆ। ਸੁਣੀਓ, ਮਾਤਰ ਧੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਅਲੈਦਾ ਕਰ ਦਿੱਤਾ, ਹਕੀਕੀ ਧੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਅਲੈਦਾ ਕਰ ਦਿੱਤਾ। اللہ فرمایا ایوہ النبیو کل ازواج کا و بناتک، دوسرے مقام تے فرمایا وربائبکم اللتی فی حجورکم۔ اللہ فرمایا لوگو بنت حقیقی بیٹی نو کہندے نے، ربائبا ماتر بیٹی نو کہندے نے۔ اوے فرق کریا کرو، نبی پاک دیاں حقیقی بیٹیاں ہور نے، مترائیاں ہور نے۔ اچھا بھائی، اگر نبی پاک دیاں حقیقی بیٹیاں ہے سن سیدہ پاک تو علاوہ، تے پھر مبالے والے دن نال کیوں نہیں گئیاں؟ بھائی توجہ میرے وال، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بیٹی دا وصال ہویا سن 2 ہجری وچ، دوسری بیٹی دا وصال ہویا سن 8 ہجری وچ، تریجی بیٹی دا وصال ہویا سن 9 ہجری وچ، تے مبالہ ہویا سن 10 ہجری وچ۔ بڑی ہولی سبحان اللہ کی، ایڈی تحقیقی گفتگو تے میں کہتے ہونا دے مجمع چ کیتی ہندی تے اٹھ کے سبحان اللہ کی ہیں۔ توجہ ہے میرے وال، ایک بیٹی دا ذکر سن 2 ہجری، دوسری بیٹی دا ذکر وصال سن 8 ہجری، تریجی بیٹی دا وصال سن 9 ہجری، تے مبالہ ہویا سن 10 ہجری چ۔ پتا چلیا مبالے تو پہلے پہلے نبی پاک دیاں 3 بیٹیاں دا وصال ہو چکیا سی، اگر موجود ہوندیاں تے نال ضرور جاندی۔ اچھا بھائی، اگر ہے سن سیدہ زہرا پاک کو علاوہ نبی دیاں بیٹیاں، تے کسے نے ذکر کیتا ہے؟ توجہ میرے وال، بخاری و مسلم پڑھن لگا مدائن فتح ہو گیا، حضرت امیر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت اچھی آخ سبحان اللہ۔ تو پتا ہی اکم ورنم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت، تو پھر سبحان اللہ آخری چاہیے کہ میں تھوڑے کو اخوال ہی نہ سبحان اللہ کے چل۔ اللہ اکبر، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت، مدائن فتح ہو گیا۔